Heta jina te wal bata jina te ne wal. Ew jî dîne wî xweş wî te dîne. Ez xeber Ev sê roja me hadir nekirî bes li vê te ez tarîx heyatayî bizanim. û alemek bizan ke Ebû Reyhan textora. Ê tu min nenas hêzkî me wel û ez êş qonê çêbûyî. de jina ta wî te kîna. De xeber ke jina ta. Hey bidaka te no et eşîra tenêm et zarokê tenêm et wê daka tenêm wa Tirkiya û qehpa Tirkiya na ez quzê bimijim. Kuro daga gumnal Türkiye daga Koşka tenê wal. Hadi xeber kudanê lay ez xeber te bide kata. Derxîno derxîno. كما دري اللي ده ابو ريان سجن دقيقه هي واد مالا خورينو Merhaba iştira. Merhaba çavan. Erê tu çi nوع beşere tu? Ez. Erê bira. Delalê min o. Jê morata ne jî midarê bi te vedem. Alo. Ebu Reyhan. Ez tiştekî bima. Okey te qenceta xwe kir. Dakikê gudara min kokî selam taxim tu gudara cwamê re bika. No morata jî nerê çi morata dîtînî? Çi? Ka tu raba raba ez te dînê vî serikî. Doktor ê li te me cêdîna tu nê durustî. Na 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 na. Tu nê life'î و نبجس êzdî ma ke tu êzdî be te simbêl hebû tu hiç be denekey. Hiç be dekş tenê. ايه ساعة بردم هدي Ebu Reyhan. Dekş tenê delalê min tu çi heyata xwe zaniyata tu paxivî. Te çi heyata xwe zaniyata no. Okey okey. Ke emrê te çend sala? 35 salî ke te çi jiyana xwe dîtiya. Okey okey okey. Nî okey Zanî okey. Likmiş em aşk yel mala got. Ez ê pê vedem îro. Tu bofyaya tu beşerî. Okey okey. Bes okey okey. Tu zanî tu bi kê re peyivî û tu zanî tu mesela Ey bije min ê. Hoppa hoppa. Hoppa. يا خرا Ebu Reyhan. اسكت الله يطيح حظك اسكت اسكت Rabbi te polisanê. Erê polis niqarne te بابي راك دقيقة دقيقة من خبر نداني تاتو خبر Aşira te çekem îro ha. Şirat be teşkilat. من خبر نداني تاتو خبر ابديم بري من بابي من Kire kire Xwedê polis takam. Yo beşa Ebu Reyhan دقيقة benata قلت بيت من أبني قلت بيت من أبو ريان أبو ريان Ne bije polisa. أبو ريان أوكي أوكي أبو ريان كبس دقيقة بلا خوش كتب Ne bije ما polisa أستدني ما çekem. Xwedê كبري polisa şerif bim. أستدني ما كبري خروجك بدقيقة أبو ريان Neke yala mesabet tekirin. Tu nizanî sabet aşık. Tamam tamam لا tamam. يعني نخش أبو ريان أزبط بيش بري من بابي من Erê قلت لك جرى أكونت دي أكونت دي تسمع بيتا نا نا أز نا شو أخبنا أس أخبنا كغلط زي دي من Polisa xwe mezin kedi tawusî melek dê te heram kam nav êzdiya da îro îro. Beste beste Ebu Reyhan. أزي بوتا تشتري حرام kam tawusî melek dê te heram te na musulman jî te kam yehudî. Hiç bi teneke qariye xwe. Tamam. Dê birgê te şidîn tawusî melek rûnê. Babe Reyhan. Ez gelek gava tava أبو fecrî. ريان از ترکم جماعت Kiriye Tirkan quzê xwe kap. Çi te ابو نقطه نافروش Hara kiriye از از Tirkan کیری تلکا جنا تکم Kahpa. Kiriye Tirkan al quzê xwe ka tu Tirkî. Hara kiriye Tirkan quzê xwe da. Hara geha şîrînê. Heke tu ne Kurdî, pa tu çima zimanê Kurdî taxivî? Ne Kurdî. از جابات رادم بلاس خلاص بم از خبریت لاکم ته Erê dê xwe diyar ke ana. Tirka, kiriye ای Tirkan با قول مالی تو فایده نبیه عيبه وتعيبه افكيري كرماجة الزحتش كيري تركال قوزي خوتين عيبه بت الرضواني تفير كرينا هرب قال رضواني هرا الملحد هرب ملحد هرا هرا هرب قال ملحد التالي عطا دي كشتون خود دي بطلك قوناتك ديك ترك دي ما بيرات الرجكي هی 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 گاد کوری گادی خبرانه که من احترام خود بگیره دي باب تل قوزي تدم رجكي دي بجسم ملحدم تزاني وجارك دي نافي كردياتي استفي خونيني بابا قوز تو فتناچت كيش كردا بسلمانا باب تل قوزي خونه فروش عيبه بسرمانات قوناتنا خونه فروش بسرمانات تغيير خود دردا قوناتنا تغيير تچو تناموس الدردا تغيير الدردا تو اتي تركيا تكيريا تلتا خوزي خودا بينامو کسی کی تناتی اوروبا هی من ترک الج... هی هندی ترک من جناتا از عجلوي بيجي بيدي تلفونهم بكت بيجو ترى لعب يدي عرف اره بحث احمدي نكي لا لا بيجي اره بقوتا تحت نكي غدر الملكه از دعمتك كرات دايكايد من دعماتك بشتنجي ها اجي بشتنجي كرال دايدم يدعماتك باشي روني ها روني كلا من قانه بچو بس از یه کلیپ بالا باک ما بل دايكايد بلاف نكا دي هرا. 1000 car. و از دایکاوی دعمینه ادعماتك از دایکاوی از دعمینه دایکاوی دعمی کم یه دعماتا بکن. كادي كاكي دي قاتكي دارا ولي ببينا کاکی ده داکی گیر. ربي مش ابو كاتب ران ابو ران برامن از نوع أنا روني روني قاربوها خول خدي بدا خول خدي تعال ابدا خول من هذا خول خدي تعال ابدا من هذا دي بشه بينا ابو ران هكا أنا روني قال يا خو باشا ابو ران بس عم بتذكر. ايش منو براي من ممكن ابو بس ران أبغى بتذكر روني قال يا خو يعني دعيني بلا خمنا بكت داش تاني يلا باي صعبت متكرن وبربرينا تمام از ايه اخنا ببرا خو بن بري تواري لا بيجا من انا شيلات على المناك اصلي شيلات ما تشيلات تناكينا از بقى خمنا كي بش ما تشيلات الكاسيناك ما از شيلات شيلات خوش تمام صحبات او جبرامنا فرقنا شي بيجي بصعبت هذا فهمناك نا اولا تزي الشيء بوتا بين برامن زين قال لك التيك توك سمع بتا هين مستعبت مستعبت بقول اشتكيت ترسيل بولاريكا ابو التماشات برامني خدين هو نو الصحابه رب العالمين. توصي ملك نا نا قال لك كوانتي تهي سرنا بتانا مش بر هندي من لاريك مش خوغو تتوصى برامني ابو رانا جنينة راديو بكي سرسرة جنا جنينة شي عادية بس قال لك أوكي. سالم منك خدي تعالى بس لا لا ابو ران ابو ران بتصير ابو ران برامي قال لك تيك توك سرنا بتا صحبتها بكيتو برامي شي عادية همو ابو ران صحبات فور بين كانوا قولان ربش يا جماعه أسلاريكا بيتكام أزفين ناسف شيخي ومن ريز بو شيخا خوراها طاوسي ملك لا صعب بس والله صعب برامي عادي باش بت يا باش بت سر خاطرها خداني زي خدان شيخ برمن ريز ابو خداني ومس باش بناموس بالشرف هذه الساقطة لو الساقطة لا ورا فرو فرو بس الفرو إني مخدي بناموس لو هاتي شيرات قريت بناموس بناموس هذاك يا وبراس براس سبحان الله وتعالى براس براس بخيراتي براس برا من حكمي ما مفتوحة حكمي ما قوية ديكي أو نوك مختي كوري قحبي هاي من ديك طناي من هاري احترام هاي كيف فايدة كوري قحبي حاجم والله العظيم حيوانك تمام حال مثلا افنا ابرا نكيك خو محتاجي تبكت بشتا حال مثلا في افنا و تبيش بماتو هاري كاريناكي كرو طب كاتشي خدي، كاتب طب خدي. كاتشكي رقمايا لكمي بيجي ايه من او رقمايا مسح كردراوات كاتشكي بناموسه نا نا اطلاي في دم مختك قسا قوتيني اطلاي في دبي اطلاي في دبي يلا عيب خدي عيب اطلاي في له دبي ابو ريان ابو ريان بحقي خدي مناس دراوي ناكم بخدي بخدي وبخدي وبتوصي چی ملك درمال ده ده چی درمال ده بس بيجي نا نا مدرما لنا دا جاري عاد درمال ده كينا خم درما لنا دا بس آه، هات بتدي قسا على. قوتيني يعني عيبه عيبه ايه سكي تا ابو ريان كاتشك ولعبت كاتشك كان چه؟ كاتشك كان كاتشك اعظم تصادي بو قزاقي قصنين قصنين الفيري قصنين بخدي قرآن قصنين بسري داي كامل بسري داي كامل بسري عالمي من اري رقم ما بي هي وصلنا هذا بسري زارو كم.